علیکم، میں ہاں تہاݙا اپݨا بھرا مدثر احمد، تساں ݙیہدے پئے مدثر احمد ولاگ۔ نویں وے the channel کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، بیل کوں دبا ݙیوے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہ ویسی۔ اساں جیویں کہ ݙٹھا ہوے، مال شال کلیئر کر تے گھر پہنچ ڳیا سے۔ ہݨ گھر چوں نکلدے پیوں، تھوڑا کہ ایمرجنسی والا، ایمرجنسی دے وچ ویڈیو شروع کریندے پیوں۔ اڄ اپݨا جوان مجاہد آیا تاں کائنی، ٻیا اوندا چھوٹا بھرا ہے۔ السلام علیکم کر چھک دا۔ السلام علیکم۔ اے اوندا چھوٹا بھرا ہے۔ اے والا کݙوݨ دا میکوں تنگ کیتی کھڑا وی، میکوں چکر لواؤ، میکوں چکر لواؤ ساجی۔ والا ہے ٻال، چلو خیر ہے، مجاہد تاں ہے کنا، والا اے آ ڳئے۔ اے ہݨ اے تے میں ول کٹھے، اللہ خیر کرے۔ جلدوں کیلا بھریندوں، پہلے جلدوں کالج چوک توں ہوا بھرویندے، ہوا بھروا دے بعد سدھا کیلے دے سر تے۔ اسیں کالج چوک دے اتے جلݨا، اساں ایں کراچی روڈ دو، ہیڈ پنجند دو، لیکن او اتوں کر آپاں ہوا بھروا گھنوں، ہوا بھروا تے دوبارہ نکلدے ہیں اتھوں کر۔ پتہ نہیں جوان اپݨا ٻیٹھے، اڄ تاں استاد قمر آیا ٻیٹھے۔ السلام علیکم سر جی، سر جی کیا ٹھیک ہے۔ السلام علیکم جناب، ٹھیک ٹھاک، گودا جلدی جلدی، ایویں ہے ایمرجنسی والا کم۔ جی ہواواں ریڈی ایز بیسٹ ایز ٹائٹ فائٹ کر تے ہݨ نکلدے پئے ہیں سدھا کیلے دے سر تے۔ ہیڈ پنجند تے بندے انتظار کریندے کھڑے ہن، ہیڈ پنجند کول وی تھوڑا جیہا اڳوں تے ونڄݨا ہے۔ تے ٹائم is نازک، باقی ہݨ تھوڑا جیہا گݙی کوں اتھوں کر چھکیندے ہیں۔ انشاءاللہ جی پہنچ ڳیوں اپݨے ہیڈ پنجند دے اتے۔ باقی پرچی ݙیوݨی ہے، بقایا لیݨا ہے 500 دا لوٹ۔ کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے۔ چلو جی، بس پلازہ دے تے خوش آمدید پنجند براج۔ باقی اڳوں بندہ ٻیٹھے، اونکوں چاوݨے تے نکلݨا ہے اتھوں کیا۔ خدا حافظ پنجند براج۔ او سامݨے ریڑھی کھڑی ہے تے اپݨا بندہ کھڑے، او تھائیں گرا تے میں ناشتہ کرنا کھڑا ریڑھی دے اتے۔ چلو کوئی نہیں، او تے چام کر۔ اپݨا بندہ اتھے ہی ہے، ایہو اپݨا بندہ ہے۔ چلو جی، مین روڈ توں لہہ تے تلے آ ڳیوں سولنگ تے، اتھوں کر ولا تھوڑا جیہا اڳوں تے اپݨا کیلا ریڈی تھیا پئے۔ ایویں نا، کیلا ریڈی ہے؟ جی ہاں۔ اپݨا کیلا ریڈی تھیا، لوڈ کر تے ماشاءاللہ سدھا ملتان۔ ملتان وی ولا دستی ماشاءاللہ لے ویسی دستی۔ چلو خیر، تہاکوں ہݨ ملدے ہیں سدھا کیلے دے سر تے۔ او بند توں لہہ تے آ ڳیوں اتھائیں کر۔ واپسی والا جیلے لوڈ کر تے جلسوں ولا تہاکوں صورتحال تے اپڈیٹ ݙیندے ݙکھیندے جلسوں۔ اے گنا ہائی، گنا بالکل ختم تھی ڳیا۔ آخری کپیا ٹکیا تے میں خیال بݨیا لاتھے۔ تے باقی اے کوندروں دی چئی ویندن، گنا لاتھے۔ او اوپروں ٹرالی کھڑی ہے تے لوڈنگ وی اپݨی پرلے سائیڈ توں ہے۔ چلو، ملدا تہاکوں لوڈنگ والی جاہ تے۔ چلو جی، اے اپݨی جوان اپݨے آئے کھڑن۔ تے باقی لوڈنگ کرنی ہے، اتھاؤں کر میں موڑ کٹݨے او اڳوں۔ اڳوں او ݙوگر موڑ کٹیوں ولا تے تھائیں کھاویں ہوئے۔ گلاب دیاں ٻوٹیاں وی لڳیاں کھڑن ماشاءاللہ۔ چلو خیر کوئی نہیں۔ چلو جی، اپݨے پھٹے کمپلیٹ۔ اے اپݨا کیلا لاتھے تھیا۔ اے سارا کیلا لاتھے۔ پتے کمپلیٹ ریڈی، کیلا شروع۔ چلو جی، لوڈنگ شروع اپݨی۔ جی، کمپلیٹ تھئی ودی ہے، باقی تھوڑا جیہا رہ ڳئے، ولا ملسوں تہاکوں رسے ہر شے کمپلیٹ کرݨ دے بعد۔ چلو جی، ماشاءاللہ کمپلیٹ۔ اے وزن اڄ اپݨا اوکے دی رپورٹ والا۔ باقی خیر خوشی نال اتھوں کے نکلسوں، ݙو جمپ لڳسن تے برابر تھی ہوسی، اینگل دے پچھلے دے برابر تھی ہوسی۔ باقی ہر شے کمپلیٹ تھی ڳئی۔ چلو، ول ترپال مار تے کلیئر تھی تے نکلدے ہیں۔ ترپال لڳ ڳئی توڑ تک، ایݙوں وی توڑ تک۔ تھی ڳئی بالکل ریڈی۔ باقی ہݨ اللہ نبی دا ناں گھن تے ہݨ نکلدے پئے۔ چلو جی، لوڈ کر تے آ ڳئے سے، جیڑھے خالی آئے سے، ایݙوں آیا سے۔ ہݨ لوڈ، ہاں، لوڈ ولا ہݨ ایویں دے پیوں۔ رکشہ آندا پئے، ہک ہے پوری پل، پوری سوری۔ اے ولا رکشہ آندا پئے، میں وڑ ڳیوم تے ولا کم ݙوہیں دا آؤٹ تھی ویسی۔ اے رکشہ ٹرے تاں ولا اساں وڑے نوں۔ چلو جی، چھوٹی شی پل، چھوٹی شی، پتلی شی۔ چھوٹا شا چوک۔ چلو جی، سی پیک والے پاسے مڑ پیوں۔ اگر چڑھݨ ݙتونے تاں سی پیک تے چڑھے تے ڄلسوں پئے، نہ تاں ولا پھرسوں اوچ کنوں تے ولا جلال پور، پیر والے تے شجاع آباد تے ایویں ٹردے پھردے نکلے ویسوں۔ باقی اللہ دے حوالے، ول ٻیا کیا۔ او بیڈفورڈ ٹرک کنڈا کرائی کھڑے نکلدا پئے، ولا اے اڳوں آ ڳئے یکدم پھیر میر تے۔ کوئی ڳالھ نہیں، امید کافی ہے کنڈے والے اتے چڑھݨ کرݨ ݙیسن۔ اے گھندن 200، آپاں 200 کن ݙیوݨا۔ او 300 دا چالان چا کرویسوں، تلوں سکون دا ویسوں پئے، تلے ہی روڈ صحیح ہے، لازمی سی پیک تے چڑھݨا ہے بس۔ کوئی ٹینشن کائنی۔ چڑھݨ ݙیسن تاں اوکے ہے، نہ تاں ول اللہ دے حوالے۔ چلو جی، خیر ہووے نے۔ اڄ او وی چنڳے تھئے کھڑے ہن تے ساݙا دل وی بے ایمان ہے، کوئی ٹینشن ہی پئی نہیں۔ باقی اللہ خیر کرے، تاں اللہ تعالیٰ بھلا کرے۔ اتھوں پھر ہݨ چڑھدے ہیں سی پیک تے پرچی گھن تے، اوں دے بعد ول جتھاں دل آکھسی لاسوں تے کھاسوں تے پیسوں تے ٹرسوں پھرسوں ودے۔ چلو جی، پرچی مل ڳئی سارے کوں۔ اے ݙکھاواں تہاکوں F2 دی، F2۔ چلو، باقی ہݨ اوہ، اے کیا ہے؟ پچھوں تے ولے آ تے بریک فیل تھی ڳئی، اس کیا رولا ہے؟ ریورس کرݨا ودے اوئے۔ کی ہو ڳیا اینوں؟ او بریک فیل تھی ڳئی ہے۔ بریک فیل تھی ڳیا، میرے کوں لڳدا ہے۔ پٹھا کیتی ودے، سدھا کیتی ودے، کیا رولا ہے؟ پتہ نہیں، بریک فیل تھی ڳئی۔ پچھوں تے میرے خیال ہے مڑیسی، بھاویں ولا تے آ جو لاݨے۔ بریک کھمبا سٹیندا، اے لے کھمبے کوں دڑال دی آواز آندی ہے۔ چلو کوئی نہیں، وت ٻیا آ ڳیا۔ چلو جی، پہنچ ڳیوں شیر شاہ ٹول پلازہ، شیر شاہ کینٹ، شیر شاہ شجاع آباد، مظفر گڑھ، جیڑھا جیویں ونڄو پئے۔ سدھے ونڄݨے، لیکن او سدھے والے لاہور تے پنڈی تے اسلام آباد تے وا وا۔ تے آپاں جیڑھا ہے نا، ولا اتھائیں ڳئے پھردے پئے سے۔ چلو جی، پلازے تے پہنچ ڳیوں۔ چلو جی، پلازہ ݙے تے نکلدے پیوں۔ 270 روپے دا پلازہ اے آلا، اے بݨیا ہویا ہے۔ چلو خیر، باقی ہݨ توڑو توڑ نکلدے ہیں۔ اے سائیں خوش آمدید پل تان، پل تان۔ تے اساں ملتان کنوں پہلے شلتان والے پاسے۔ اوکے، ڈن ہو ڳیا۔ واپس مڑ ڳیوں ولا اندو پھر تے ولا وہاڑی چوک والے سائیڈ تے، وہاڑی چوک۔ جی، ہوٹل تے بریک لڳ ڳئی، کھاݨا کھاندے ہیں کوئٹہ وال ہوٹل۔ چلو، کھاݨا کھا تے ولا اتھوں نکلسوں۔ ہوٹل توں کھاݨا کھادے سے، کھاݨا کھا تے ساݙے نال ہک ٻیا مسئلہ تھئے، جیڑھے کھاݨا کھا تے اوں مسئلے کوں ݙٹھے سے، ساݙا سارا کھاݨا منٹ کنوں پہلے ہضم تھی ڳیا۔ او کیا ہے تہاکوں ݙکھاں۔ اے ݙیکھو ٹائر، مچلن دا سٹپنی لڳی کھڑی ہے، سٹپنی اے لڳی کھڑی ہے سئیں، او ٻا ٹائر اتے ڳیا پئے۔ اے ہݨ سمجھ کنوں ٻاہر ہے بھئی کیوں پنچر تھئے، نواں ٹائر۔ جیڑھے آ تے روٹی کھا تے اتھاؤں کر اتھاں سامݨے ٻیٹھے ہاسے کولر والی جاہ تے، اتھاں روٹی کھا تے ݙٹھے سے کہ ٹائر ہولے ہولے ٻہندا کھڑا ہے، صحیح حالت ہے صحیح۔ جیڑھے روٹی کھا تے فارغ تھئے سے، اے پورا ٻہہ ڳئے۔ ولا جیک لا تے کوئی چینج کر تے، ہوں ویلے ہوش نہیں رہیا تہاکوں ݙکھاوݨ دا۔ چینج کر کے تے صحیح کوں چینج کر تے ہتھ صابن نال دھوئے سے، ہݨ سلاں ہٹیندے پیوں تے ہٹا تے ول نکلدے ہیں۔ جی بہاولپور چوک پہنچ ڳیوں، اے ہے بہاولپور چوک۔ تے آپاں اندو ونڄݨا ہے، لیکن ہݨ اندو نہیں ویندے، کیونکہ تھوڑی جی وجہ ہے۔ آپاں ہݨ پھردے پئے ہیں سردار بائی پاس لاہور والا، اتھاؤں کر ولا وہاڑی روڈ والے پاسوں ولا ایویں پھر پوسوں۔ تے ایں اساں ہݨ نہیں جاندے۔ بسم اللہ، بسم اللہ۔ پہنچ ڳیوں ڳلی دے وچ، سدھا ویندے پیوں۔ او ہائی، ٹریکٹر آ۔ بندہ اتھاں ہی ہے۔ چلو، ہک رستہ ݙے گھندوں، بھلا تہاݙے نال حال وال وٹیندوں۔ چلو جی، پہنچ ڳیوں سٹور دے اتے، چھوٹا سٹور ہے۔ اے اتھیں کہ اپݨے ترپال مکمل کھل ڳئی ہے، چھوہر اپݨا چڑھدا پئے اتے۔ اے اتے چڑھدا پئے، اے ترپال کٹھی کر تے رکھ ݙیسی، ول اوندے بعد کیلے لاہوݨ شروع تھی۔ اے پکے کیلے دی گݙی لوڈ تھیندی پئی ہے۔ لنگور منڈی دے وچ اتوں وی بٹھی لڳی کھڑی ہے، اپݨا حالی مال کائنی لتھا، لہاسی ہولے ہولے۔ اے کچرا ہے سارا کاغذیں والا، کٹائی تھیندے نا کاغذیں دی، اے ہوندا کچرا ہے۔ ماشاءاللہ، اپݨی گݙی کلیئر، باقی ہک تھپی رہ ڳئی ہے۔ ہاں۔ اڳوں والی نبڑے ودوں ٻیا ڳیا۔ جی، گݙی کلیئر، ریڈی، فٹ، تے ہݨ نکلدے پئے ہیں ہݨ سدھا منڈی۔ جوان اپݨے کھڑے ہن، انہیں آکھیا، یار توں اتھائیں سم تھی، سویرے سویرے اٹھیا تے ونڄی پیا، لیکن کائنا، ہک چکر لال ویندا کھڑے، اگر او چکر بݨ پوندے تاں ولا اتھاؤں تنگ تھی تے نکلسوں۔ ایں ہݨ تھئیں ستے پئے ہوسوں، ولا اتھاں ہوسوں تاں آلس کر ویسوں، کائنا ویسوں، اتھاں ہوسوں، ریڈی ہوسوں، ہوں ولے ویسوں پئے تیاری کر تے، نہ ہوسی تے سکون دا سمسوں، ولا 9، 10 وڄے تسلی دا اٹھیسی تے ولا ونڄیسی پئے، ٹینشن کائنی ہوندی۔ چلو خیر، باقی اتھوں نکلدے ہیں، تاں تہاکوں ملدے ہیں سدھا یا وہاڑی چوک یا منڈی۔ چلو جی، وہاڑی چوک پہنچ ڳیا، وہاڑی چوک۔ رستہ is block, is block, is block. کار والے کوں چیک پڑدا ودے، اے کار والا کملے لوک اٹھے ٹپدے ودے نی، والڈن والا رکشے والے دے پچھوں لڳا ودے۔ اے رکشے والا اٹھا پلٹا ودے تھیا، والڈن دے پچھوں پچھوں ودا ودے، آہدا کوئی نہیں پیا، ݙس۔ کمال ہے یار۔ چلو، اے ٹائم کوں والڈن والا وی ودے تھیا ہک۔ آ تے کھڑے سے، اتھاں کر کچرا لہاوݨا ہا۔ چھوٹے کچرا لائے تے دھند کجھ شے کائنی جیلے اتھے آندے کھڑے، ہݨ ݙیکھ چیک کرو۔ ایندا مطلب زیادہ توں زیادہ 5 منٹ لڳے ہوسن، 5 منٹ اتنی دھند تھی سڳدی ہے تاں ایندا مطلب اے ہے کہ ادھے گھنٹے اچ کتنی دھند تھی ویسی۔ اوئے ہوئے ہوئے، کیا بݨسی یار۔ چلو اللہ بہتر کریسی۔ نکلدے ہیں ہݨ ٻیا کیا منڈی تے ہݨ۔ فریش تھی تے اٹھ ڳیوں۔ اے اپݨی گݙی، رات اندھارا ہئی، زیادہ ویڈیو بݨی کائنی اݙے دی۔ تے ہݨ جیڑھا ہے نا چلدے ہیں، منہ دھویندے ہیں، ریڈی تھیندے ہیں، ریڈی تھی تے ولا نکلدے ہیں سدھا کرایہ دے سر تے۔ رات کرایہ کائنا ملیا، ہݨ ڄلدوں کرایہ ہی گھندوں۔ تے اگر ناشتہ ہݨ کرݨا تاں ٹھیک ہے، زیادہ دیر کر تے کریسوں، حالی موڈ ہے تاں کائنا۔ چلو چل تے ملدے ہیں، یا ملے نہیں، پہلے فریش بھی تھیندوں۔ منڈی دے گیٹ تے ڄلدوں سدھا کیلے والی گݙی دے سر تے، جیڑھی رات تہاکوں ݙکھائی ہے، نیلے کلر دی لوڈ تھیندی کھڑی ہے، اوندے سر تے۔ او زاہد ٻیٹھے اتھے کر کیلے وچیندا تے آپاں ڄل تے جیڑھا ہے نا اتھاں کر کرایہ گھنݨے۔ اے انٹری تھی ڳئی، اے نیلی گݙی کھڑی ہے اپݨی، مال وکدا کھڑا ہے۔ انہیں سر تھیندے ہیں، کیا بݨدے، کیا نہیں بݨدا۔ اوئے ہوئے۔ کرایہ مل ڳیا، آپاں ریڈی تھی ڳئے۔ ہݨ نکلدے پئے ہیں سدھا کتھاں، واپس گݙی دے وچ۔ کوئی لک تے بس حالی حساب کائنی بݨیا۔ ٹائم تھی ڳئے 9 وڄ تے 40 منٹ۔ تے اݙے والے وی کم از کم 10، 11 وڄ آندن۔ چلو ݙیہدوں آپے صورتحال کیا بݨدے کیا نہیں بݨدا۔ جراب تے دستانے والا کھڑے۔ اساں جراب دے ترے جوڑے تے دستانے دے وی ترے جوڑے، تے ترے ترے جوڑے ݙوہیں گھن گھدے سے۔ تے ݙوجھی ڳالھ، پہلی ڳالھ تاں ایہا ہی، ݙوجھی ڳالھ اے دستانے جیڑھے گھدے سے، جراباں تاں اونویں پاوݨ کیتے سیٹ کیتے سے، تے جیڑھے دستانے گھدے سے، اے دستانے مثال طور تے ہر ویلے سردی ہے، ہتھ دھووݨا پوندے، پھٹے کوں ہتھ لاؤ، سریے کوں ہتھ لاؤ، ٻال دا تاں نکا جیویں ٹرݨ پھرݨا ہوندے، اپݨا شاگرد ہے کائنا، ہوندے نال ہووے تاں ترپال ساکوں مارݨی پوندی ہے۔ تے او باقی کم آپ کر گھندا، ترپال مارݨی پوندی ہے۔ اے ٻال ہے، اے رسے، ہر شے، پھٹے شٹے ساکوں آپ کرݨے پوندے، ہتھ میلے تھی ویندے، اے ریڈی جیویں گیلے تھئے پن۔ ہتھ ہر حال ہے دھووݨے پوندن۔ دستانے پا تے سارا کم کرو، لہا تے رکھو چا، دستانے میلے ہوسن، ہتھ میلے کائنا ہوسن، سردی جے بسی۔ جیلے دھپ نکلدی ہے، ہک ٹٻا تے ݙیو، دھوتے ویندن، کم چنڳا تھیا ویندے۔ چلو خیر، کوئی نہیں، باقی اے رکھیندے ہیں۔ اے انسان، دولت سے پیار نہ کر، کیونکہ کفن پہ جیب نہیں ہوتی۔ کیا بات ہے۔ حق بݨدے بھئی کفن وچ واقعی جیب کائنی، لیکن دولت ول وی عوام کٹھی کریندے ٻالیں کیتے۔ تے اڳلے جہان ٻالیں کوں، ٻالیں نے اپݨا والد کوں، ماء کوں چھڑواوݨا کائنی، جیڑھے بے ایمانیاں کر تے پیٹ پلیندن۔ چلو کوئی نہیں، اݙیندے ودے ہیں، نمبر شمبر لکھیندے ودے ہیں۔ اے ݙینہہ توں چنڈ چ ٹردے ہیں، ٹردے ہیں، ٹردے ہیں، ٹردے ہیں۔ ملک جاوید کھڑے فور لینڈ، اس سے پوچھتے ہیں ہے کدھر، یہ سویا ہوا ہے کدھر ہے؟ کم ٹھیک کیتے ودے، نکی جئی چادر بݨائی ودے بھئی نا کیبن سنہا نہ تھی ڳیا۔ کم اساں پوری چادر ݙیندوں، اے تھوڑی ݙیندے، ساݙا وی ٹکڑا ایویں ہووݨا چاہیدے جیڑھا کیبن بند تھی ونڄے۔ چلو خیر کوئی نہیں، ٻلیندے ہیں ایکوں۔ ادھر بھی نہیں ہے، ادھر بھی نہیں ہے۔ اے سئیں 4100 ماسٹر تے ایندا نمبر چیک کرو، 6899، اپݨا 6899۔ تے 4 the time تھی ڳئے، حالی منڈی اچ ودے ہیں گشت کریندے۔ تے 100 اچ 50% چانس ہن چکر بݨ ویسی، 50% کائنی۔ ٹھاڈے مال نکلدے ٻہوں گھٹ ودے پن۔ باقی اللہ وارث ہے، ݙیکھو ودے تے ہیں، بݨ ڳیا تاں موسٹ welcome, نہ تاں اللہ وارث ہے، جو ہوسی نصیب دا۔ ݙیکھسوں سہی، ݙکھیسوں سہی، اللہ وارث ہے۔ چلو جی، رات the time تھی ڳیا ڈھیر سارا، تے چکر اپݨا ہݨ بݨ ڳئے۔ سردی ملتان دے وچ ہائی لیول دی ہے، جسم تے منہ تے ہر شے کمبدی کمبدی ودی ہے۔ الا الفاظ ݙوہیں کائنی نکلدے پئے۔ تے ہݨ گݙی کوں مریندے ہیں سلف، تے ویڈیو کوں کریندے ہیں اتھائیں اینڈ، تے پارٹ والا 2 وچ سارا کجھ، ایندا خرچہ ورچہ، ڈیزل شیزل سارا کجھ اینڈ وچ۔ تے ایں ویڈیو کوں کریندے ہیں اتھائیں اینڈ۔ سو نویں تاں چینل کوں سبسکرائب کر ݙیوے، لائک کر ݙیوے، شیئر کر ݙیوے، بیل کوں دبا ݙیوے، ہر ویڈیو دی نوٹیفکیشن تہاکوں ملدی رہسی۔ خوش رہو، خوش رکھو۔ السلام علیکم۔